السلام علیکم چارفائی ڈیجیٹل نیوز ہمارے امان آزگ مرچی 21 ستمبر 2024 و شنبے روچیں درستان چے پیسر سرحال گوری چانی و زرباری وزیرستانہ پاک فوج و فتنۃ الخوارج نیامہ جنگ و چوب 12 خوارجی مرگے دپار وعدے کے وطن دیم پانا شش ورنہ شہید غزہ کشت و کوش و ہندوستان مقبوضہ جموں کشمیرہ منی پور آوار جتا جتا ہندوستانی ریاستہ انسانی حقانی سنگین خلاف ورزی مان عثمانی ایمنی و سلامتی واسطہ ترہاں صدر مملکت آصف علی زرداری عالمی یوم امن درگتہ پکڑو دو پاکستانی ظالم الامن فوجی افسراں اقوام متحدہ نظریاتہ دیم روی دے گے واسطہ جوانے کارپد و عزم واسطہ اعزاز دے بتگ قازقستانہ برجم بتگیں ایلکاری آسر آذربائیجان قازقستان ترکی پاکستان قطر اور ازبکستان آسیں دستہاں بار تک گوادرہ کجام در ملکی نیول بیسے بابتہ گپ پتران دروگ و بے بنا پاکستان عالمی ایٹامک انرجی ایجنسی بورڈ آف گورنر واسطہ گچنکاری جوانے گپے پاکستان 2 سالہ ذمہ واریہ سرجم کا ترجمان دفتر خارجہ بریفنگ پاور پلانٹ سا اندھی کوئلہ اسرا برگا اولی مزنے اڑان دیمات کا ایشیائی ترقیاتی بینک کے منصوبہ اسرا ترندی ارادگیری نسرجمی حالاں دلگوش کنے گوری چانی و زرباری وزیرستانہ فورسز و خوارج نیامہ جنگ و چوپانی نیامہ 12 خوارجی جنک بتگ دنیم کی تیر گواریہ شش دلیرے سپاہی ہم شہید بتگ آئی ایس پی آر ردا 19 ستمبر گوری چانی وزیرستان اسپین واما ابت ناشرکار ٹولیانی تر گرد گندگ بتگ اسی سر سیکیورٹی فورسزا سیم سرا دزمانجنی کوشش بیسوب جوڑ کتگو ابتی خوارجی مرگے دپار کتگ دومی نیمگا زرباری وزیرستان ضلع لداخ خوارج یک ٹولیا سیکیورٹی فورسز چوکی سرا اوش کتگ پستائی کاروائی پنچ خوارجی جنک بتگ دنیم کی تیر گواریہ شش دلیرے سپاہی جنگ کنانا شہید بتگ آئی ایس پی آر گشتہ کے سیکیورٹی فورسز ملکا چا ناشرکاری لانتا الاس کنگے واسطہ جزمہ گیش محکم کن صدر مملکت آصف علی زرداری گشتہ کے غزہ کشت و کوش و ہندوستان مقبوضہ جموں کشمیر منی پور آوار جتا جتا ہندوستانی ریاستہ انسانی حقانی سنگین خلاف ورزی عالمی ایمنی و سلامتی واسطہ ترہاں میانستمانی ایمنی روچے درگتہ ہوتی کلوا صدر آصف علی زرداری گشتہ کی مودی سرکار مقبوضہ جموں کشمیرہ سنگین انسانی حقانی خلاف ورزی کنگائیں مودی سرکار ہندوستانہ مسلمانوں عیدگاہ کلیتان ظلم و زوریہ نشانک جوڑ کنگائیں ہندوستانہ منی پور گستگی اکسال آچا نسلی جنگ و چوپانی آماچ وعدے کے فلسطینہ ناشرکاری بازار گھر میں غزہ کشت و کوش بو گائیں مرچی دنیا جتا جتا دمگان جغرافیائی سیاسی نگیگی و کشو چیلے دیم پانی ہے کشو چیل عالمی امنہ اطراح دور دے گا ہاں ماں درستان اقوام عالم نیامہ امن رواداری و سلامتی آواریں کلچرہ دیم روی دے گی ہیں دنیا ترجیح تنازعات بدلہ انسانیتہ درپیشیں جیڑہانی گیشو گیوار کنگ لوٹی کشمیریانی مزنے کچیا جنیوا اقوام متحدہ کارگس سے دیما ہندوستان علاقہ زارشانی درشان کو تک زارشانی کنوکان شہیدانی اکسو ہندوستان علاقہ جتا جتا نارانی پلے کارڈ ہم گوم تک جنیوا چاگرد مردی مردآباد و ہندوستان مردآباد نارانچا جکس تک زارشانی کنوکان کشمیریان وطواقی دے گئے اور آزادی دے گئے اور نعرہ اوگام جتگو دزگیر اریت سروکانی ریائی لوٹ کو تک زارشانی کنوکا چا اٹلی فرانس بیلجیم جرمنی اسپین برطانیہ و سوئٹزرلینڈ کشمیری درانڈے راشونا تران کو تک کشانی تاہاں اقوام متحدہ انسانی حقانی کمیشنہ چا مقبوضہ کشمیرہ سنگین انسانی حقانی خلاف ورزی نوٹس زورگے لوٹ کو تک دو پاکستانی ظالم الامن فوجی افسراں اقوام متحدہ نظریاتہ دیم روی دے گئے واسطہ آہنی جوانے کارپد و عزم واسطہ اعزاز دے گوتگ میجر ثانیہ صفدرہ یو این امن مشن قبرصہ وعدے کے میجر کومل مسعودہ وسطی افریقی جمہوریہ عظمت سپیلو کنگے سرا جینڈر ایڈوکیسی ایوارڈ دیگ بتگ دو افسران در معمولی پیشہ ورانہ ایلکاری و محنت درشانی کو تک یہ ایوارڈ پاکستان امن مشن واسطہ پاکستان عزم پیشہ ورانہ مہارت و امن کوششان جوانی کردار ثبوتے
پاکستان آذربائیجان ترکیہ قطر قازقستان و ازبکستان آسن دستانی مشترکہ فوجی مشقوتی آسرا سربتک اسپیشل فورس آوارے ایلکاری مشکان 400 گیش کارندہاں بازرتگ ایلکاری یعنی نیامہ فوجیاں ہوتی پیشہ ورانہ قابلیت درشانی کو تک الیکٹرانک جنگی بنشون کارمرز کرانا عبید پائلٹ فضائی جاسوسانی کارانا مہارتا چا سرجم کو تک آسری مراگش قازقستانہ برجم بتگ مشکانی مول و مراد ہمسائگیں برات ملکانی نیامہ تاریخی فوجی سیادیاں گیش مورو موکم جوڑ کنگے مشکا ناشرکاری گرودارو فوجی کمکانی امک تکو پانا توار بتگ گری کارانی کارگسر ربالکار ممتاز زہرا بلوچ ہفتگی بریفنگا گشتک کے نیول بیس حوالہ چا گپ سرجمہ دروگو بے بنا اور ماں اشیا رد کنے پاکستان ای دعویٰ رد کتک کہ اشیا گوادرا زری بنجلے جوڑ کرنے کے واسطہ چینا کو چیرے سمجھوتا کتک دری کارانی کارگسر ربالکارا گشتک کے انچو کے ماں گوستا گشتک پاکستانہ کجامم در ملکی سرکار یا فوجا کجامم دیگر ملک علاپہ بنجل پیش کرنے کے اچ منصوبہ نئے چینی سفارتی بنشونہ ہم ای دعویٰ ترندیا رد کرانا گشتہ کہ بیلٹ اینڈ روڈ انیشیٹیو اچ چیرے مول و مراد نیا دری کارانی کارگسر ربالکار نے مگچا شنکتی کے بیانہ گشک گتا کہ پاکستان عالمی اٹامک انرجی ایجنسی بورڈ آف گورنر واسطہ گچنگ کنک بتگ پاکستانہ 2 سالے واسطہ عالمی اٹامک انرجی ایجنسی بورڈ باسکانی تھا گچنگ کنک بتگ پاور پلانٹ سندھی کوئلہ سرا برگا اولی مزنے اڑن دیمات کگ ایشیائی ترقیاتی بینک کا ہم منصوبہ سرا اعتراض چسکو تگ سرکارہ کوئلہ چا لو کے پاور پلانٹ سا 100% ترے اندھی کوئلہ برگا اولی مزنے اڑن دیمات کگ ایشیائی ترقیاتی بینک کا جامشورو پاور پلانٹ یونٹ ونہ چا چوشے منتقلیہ سپورٹ کنگا چا مکان کو تگ ایشیائی ترقیاتی بینک کا منصوبہ واسطہ درسنا چا گیش وام داتگ پمش کا پلانٹا کجام ہم وڑینے آسیں اسٹرکچر بدلی واسطہ یہ رضامندی الجدری ہے منصوبہ چام گرنچ ایشیائی ترقیاتی بینک کا نبشتئی موقف شنکو تک ایشیا تک اشک بتک کے ماں جامشورو پاور پلانٹا 100% اندھی کوئلہ سرا برگا سپورٹ نہ کنے اشیا تنو کی حال بگیشی آلا نیواسا بیچارے عارف آئی ڈیجیٹل نیوزا نمنا رحمان آزگا گو نیوز ٹیم میں ہمراہ رضا بدید اللہ میں